устоди бузурги мо Шодравон Назирмат Мусоев ки охирон филме ки яъне ки он кас дар ин филм нақш бозиданд ва имрӯз ан ҳамин чорабиние ки мо баргузор кардем маҳз ба бахшида шуда буд ба рӯзи яъне ки ёдбуди чеҳраи шинохтаи синамои тоҷик Назирмат Мусоев, чун дар пеш аз оғоз масалан мо дидем ки як филми ҳуҷҷатие дар бораи кору пайкори ин шахсият яъне ки ба дӯстдорони синамомо нишон додем ва баъдан филмро оғоз кардем. او برای سینما تولید شده بود. البته که در تئاتر هم خیلی فعالیت زیاد داشت، ولی برای من همچون یک سینماگر او هنرمند سینمایی بود. او نفری بود که در حقیقت فدایی کسب خودش بود. در مرکز خط سوژه فیلم تقدیر انسان است. تقدیر این است که انسانیت هر آن کاری که میکند حتما که برمیگردد، چه کارهای خوب باشد یا چه کارهای بد، ولی بسیار مهم است که خطای والدان رو فرزندان جبران نکنند. یعنی همین چیز مهم است و برای مردم هشدار میدهد که نسبت کار و کردار خود در جامعه به طرف نباشند.